آره صبح خوب جلو بگیر بسم خب اون راست می‌کنی خبر سلام با چی اومدی؟ با هیرو نگاه کتیتا بوا خب ایست آب كنت على الصيد كتير بس مغشير يزيد معدي وبعد زمان بتطلع نه چند کنیم میشه بالا اومد سلام علیک خوبین Buscamos animal.
باشه. Valla. Selam. برو بالا باش. Buyurun, libas almış. لباس داری؟ لباسشون نزد. Ben böyle ne kadar onu dedim ya bas şişmiştim şu ben. Oh inerdir. Şimdi ben şu an böyle. Şunu plastikçe kurtar ve arkadaşlar tutuyor.
چی بالا؟ من یکی خیلی هستش که ده ببرا هاي قطعتين حال
Ha ne ben? Geliyor ama. Aman beni bak. Yine bunu patlayın. Hatta böyle göster şu çizgileri.